ہندس موسمس مز تبدیلی وچھنا آئی یتھ دوران کئیہن علاقن مز روٗد تو کئیہن جائن پہ تیز واو طوفان وچھنا آو تو کئیہن جائن پہ نقصان سپدنچ خبر تہ موصول سپزمز تتہ جنوبی ہند ترال پہ یہ خبر برو کن آمت یت مز ون جنوبی ہندس ترالس مز موسمی خرابی دوران واگڑ ترالس مز اخ کل ؤسِتھ آمت یم کس زدس مز سلیمہ زوجہ بشیر احمد ڈار ہینہ آئی واگڑ ترالس مز واو طوفانس دوران کل ؤسِتھ آمت یم کس زدس مز سلیمہ زوجہ بشیر احمد ڈار ہینہ آئی یس زن شدید زخمی سپز یدوے مقامی لوکو طرف زخمی زین سب ڈسٹرکٹ ہاسپٹل ترال علاج معالجہ باپت واتناونہ آئی تاہم سہ زخمن ہز دگ نویترن کن جاں بحق سپزمز وادی ہندس موسمس مز تبدیلی دوران کئیہن علاقن مز واو طوفان ست نقصان تو واگڑ ترالس مز سلیمہ زوجہ بشیر احمد ڈار ناوچ خوتون جاں بحق یہ خبر ترال پہ ون برو کن آمت یت مز ون کل ؤسِتھ ین ست سلیمہ زوجہ بشیر احمد ڈار ناوچ زن شدید زخمی سپزمز تو یدوے مقامی لوکو تو سہ علاج معالجہ باپت سب ڈسٹرکٹ ہسپتال ترال واتناونہ آئی تاہم سہ زخمن ہز دگ نیوترن کن جاں بحق سپدمت یپر علاقس مز یہ خبر پھہلنے ستی لوک دم پھٹ سپدمت